نمشڪار دوستو ڪلهه اسان M A final paper eighth اٺون پيپر جنهن ۾ هيمليٽ نالي هڪ ناٽڪ رکيل آهي جيڪو وليم شيڪسپيئر جو لکيل هڪ تمام بهترين ۽ سهڻو ناٽڪ آهي جنهن جو ترجمو تيرٿ بسنت صاحبن ڪيو هو ۽ ڏاڍو سهڻي ۽ سليل ٻوليء ۾ ترجمو ڪيل آهي. ان جي باري ۾ اسان پڙهي رهيا هئاسين. هي دکانت ناٽڪ آهي. هن ناٽڪ ۾ جي ۾ پنج ايڪٽ آهن جنهن ۾ اسان پهرين ايڪٽ جي باري ۾ پڙهي رهيا هئاسين. پهرين ايڪٽ جي پهرين نظاري ۾ پهرين نظاري ۾ ڏيکاريل آهي ته جيڏي مهل سولجر محل جي ٻاهر پهرو ٿا ڏين ته انهن کي هڪ پريت ڏسڻ ۾ ٿو اچي پريت هوبهو پراڻي راجا وانگر آهي جنهن جي باري ۾ هو اتان جي راجڪمار هيمليٽ کي ٻڌائين ٿا ٻئي نظاري ۾ نئون راجا جيڪو هيمليٽ جو چاچو به آهي ۽ هاڻي هن جو هن جي ماء سان شادي ڪري هن جو پيء بڻجي چڪو آهي جي باري ۾ ٻڌايو ويو آهي ته هو درٻار ۾ ويٺا آهن ۽ هيمليٽ کي پڻس ۽ ماڻس ٻئي سمجهائين ٿا ته هاڻي دک تياڳي نئين جيون جي شروعات ڪر ٽئين نظاري ۾ جيڪو خزانچي آهي ۽ اهو پنهنجي نياڻيء کي سمجهائي رهيو آهي ته هيمليٽ سان پيار نه ڪر اهو هڪ شهزادو آهي ۽ توکي انت ۾ دوکو ئي ملندو پڻ ان جو ڀاء لائٽس به ان کي اها ئي ڳالهه سمجهائي رهيو آهي چوٿين نظاري ۾ ڏيکاريو ويو آهي ته ڪيئن پريت سان ملڻ لاء هيمليٽ پنهنجي دوست هوريشيو ۽ وفادار سولجر مارسيلس سان گڏ ان جڳهه تي وڃي ٿو جتي پريت ڏسڻ ۾ اچي ٿو ۽ پريت کان گهڻئي سوال پڇڻ لاء ان سان گڏ هليو ٿو وڃي. هاڻي اڳتي پنجون نظارو ڏيکاريو ويو آهي جنهن ۾ پريت ۽ هيمليٽ جي پاڻ ۾ وارتالاپ ٿي رهي آهي جنهن ۾ پريت هيمليٽ کي ٻڌائي ٿو ته جيئن توکي ٻڌايو ويو آهي ته منهنجي مرتيو ارٿات تنهنجي پيءُ جي مرتيو باغ ۾ سمهڻ وقت زهريلي نانگ جي ڏنگ سبب ٿي آهي سا بلڪل پوري ڳالهه آهي بلڪه مون کي تنهنجي چاچي جيڏي مهل مان باغ جي هڪ ڪمري ۾ سمهيو پيو هئس آرام ڪري رهيو هئس تيڏي مهل منهنجي ڪنن ۾ زهر وجهي ڪري مون کي ماري ڇڏيو اهو زهر اهڙو هو جيڪو منهنجي شرير ۾ ملي ڪري منهنجي خون کي ڏهي وانگر ڄمائي ڇڏيو ۽ منهنجي منهنجو موت ٿي ويو ۽ پڻ ان ڪم ۾ تنهنجي ماء يعني ڊينمارڪ جي راڻيء به ان جو ساٿ ڏنو ۽ مون سان دغا ڪري مون کي ماري ڇڏيائون. جيڏي مهل اها ڳالهه هيمليٽ کي پتو ٿي پئي ته هو ڏاڍو دکي ٿو ٿئي ۽ هن کي پنهنجي ماء جي پرتي ڏاڍي نفرت ٿي ٿئي ته ڪيئن ڪا عورت پنهنجي پتيء کي مارڻ لاء ان جي ئي ڀاء سان سازش ڪري سگهي ٿي ۽ ڪيئن سازش کي انجام ڏئي پنهنجي پتيء کي مارائي ڇڏي ٿي. ائين چئي هو پريت اتان موڪلائي ٿو وڃي ۽ پنهنجي پٽ هيمليٽ کي چوي ٿو ته تون منهنجي موت جو بدلو ضرور وٺج. تنهن کان پوء هيمليٽ هوريشيو ۽ پنهنجي وفادار سپهه سالار مارسيلس کان وچن ٿو وٺي ته اڄ جيڪو هتي ٿيو آهي ۽ جيڪو توهان ڏٺو ۽ ٻڌو آهي سا ڳالهه توهان ڪنهن سان به ڪونه ڪندا توهان مون کي وچن ڏيو تنهن مهل پريت جو وري آواز اچي ٿو ته ها پرتگيا ڪيو وچن ڏيو ته هيروشي هوريشيو ۽ مارسيلس ٻئي هيمليٽ کي وچن ٿا ڏين ته سائين جيستائين اسان جيئرا آهيون اسان اهو راز ڪنهن کي به نه ٻڌائينداسين ۽ اهو راز صرف هڪ راز ئي رهندو. تنهن تي هيمليٽ پنهنجي شمشير، تلوار، ڪڍي هنن جي سامهون رکي ٿو ۽ چوين ٿو ته هن تي هٿ رکي قسم کائو. تنهن تي هوريشيو ۽ مارسيلس چونس ٿا ته سائين اسان پهريون ئي قسم کائي چڪا آهيون پر هيمليٽ چوين ٿو ته نه وري تان هن شمشير تي، تلوار تي، هٿ رکي قسم کائو ته جيستائين مان ڪجهه نه چاهيان تان اها ڳالهه ڪنهن کي به ڪونه ٻڌائيندؤ. ان تي پريت به پٺيان آواز ٿو لڳائي ۽ چوين ٿو ته ها توهان ٻئي پرتگيا ڪيو. ٻئي ڄڻا پرتگيا ڪن ٿا ۽ هن کي وشواس ٿا ڏيارين ته اسان اها ڳالهه ڪنهن کي به ڪونه ٻڌائينداسين ته توهان جي ۽ پريت جي وچ ۾ ڇا ٿيو ۽ ڪهڙيون ڳالهيون ٿيون. هتي ايڪٽ پهريون ختم ٿو ٿئي. هاڻي ايڪٽ ٻيون شروع ٿو ٿئي جيڪو اسان سڀاڻي پڙهنداسين.